السلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو مهراڻ ٽي وي نيوز ۽ آئون آهيان سائره ضمير. سڀ کان پهرين هڪ نظر خاص خاص خبرن تي. پي ڊي ايم جو سربراهي اجلاس اڄ مولانا فضل الرحمان جي صدارت هيٺ ٿيندو. پي پي جي اتحاد ۾ واپسي جي حوالي سان فيصلو ڪيو ويندو. مولانا فضل الرحمان چيو آهي ته اڄوڪي اجلاس ۾ شهباز شريف جي رهنمائي حاصل ڪئي ويندي. شهباز شريف چيو آهي ته پي ڊي ايم ۾ مشاورت سان فيصلا ڪيا ويندا. پي پي جي واپسي جي حوالي سان منهنجي ڪا به ذاتي راء ناهي. ارسا جون سنڌ سان پاڻي معاملي تي زيادتيون جاري، وڌيڪ 10,000 ڪيوسڪ پاڻي ڪٽوتي ڪري ڇڏي. صوبي ۾ پاڻي جو سنگين بحران، کوٽ 38% ٿي وئي. ارسا اختيارن جو چوڻ آهي ته موجوده صورتحال ۾ صوبن جي حصي مان ڪٽوتي اڻٽر آهي. سنڌو درياء جي ڪيچمينٽ ايريا ۾ گرمي پد تبديل ٿيڻ شروع ٿي ويو آهي. ايندڙ 48 کان 72 ڪلاڪن ۾ صورتحال ۾ بهتري ايندي. ملڪ اندر ڪورونا وائرس ويگهي وڌيڪ 73 ڄڻا فوت ٿي ويا، 2455 نوان ڪيس آهي. مرض سبب حياتيون وڃائيندڙن جو انگ 20,680 ۽ متاثر مريضن جو مجموعي انگ 9,16,239 ٿي ويو. اين سي او سي موجب 24 ڪلاڪن دوران 55,442 ٽيسٽون ڪيون. کيس مثبت اچڻ جي شرح 4.42% رهي. ڪنڌڪوٽ ويجهو رسالدار ٿاڻي جي حد ۾ چاچي هٿان ڀائيٽو قتل، جوابدار محمد شريف گولو گوليون هڻي غلام ياسين گولو کي قتل ڪري ڇڏيو. مقتول جي پيء جو چوڻ آهي ته جوابدار ڌر سان زمين تي تڪرار هلندڙ هو، پٽ کي ڪارنهن جو ڪوڙو الزام هڻي قتل ڪيو ويو.